السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی ہوسٹ کائنات ملک تے تساں ݙیہدے پئے ہو سرائیکستان ٹی وی۔ جناب، کیا حال چال ہن؟ پروگرام ڳالھ مہاڑ دے نال اڄ ساݙے نال جیڑھے مہمان ہن جناب، اے جناب ہن ضیاء چوہدری صاحب، ریجنل سیلز ہیڈ جوبلی فیملی تکافل۔ تے ہنہاں نال کریندے ڳالھ مہاڑ تے جوبلی کیا ہے اور ہیندا اسلامی حوالے نال جیڑھا نا ہیندا کیا وجود رکھدی ہے، کہ لوکیں ڈھیر ساریاں کنفیوژن ہن جیڑھیاں اساں اڄ ہنہاں نال ڳالھ مہاڑ کر تے نا دور کریسوں کہ لوک اپݨے آپ کوں کیویں تحفظ ݙے سڳدن، اپݨے فیوچر کوں کیویں سیو کر سڳدن، اپݨے ٻالیں دے فیوچر کوں کیویں سیو کر سڳدن۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ دا شکر ہے، تھوڑا۔ اچھا سر، تساں ساکوں ݙسیسو کہ ماشاءاللہ تساں جوبلی تکافل، جیڑھی ساݙی کمپنی ہے، ہوندے تساں ہیڈ کریندے پئے انہاں کوں، تے تساݙا کیا مطلب کرائٹیریا کتھوں تک، کتھوں تک دا ہے؟ بہت شکریہ، تو تساں میکوں پروگرام وچ انوائٹ کیتے۔ سب کنے پہلے میں تہاݙے ٹی وی چینل دا تہاݙا شکر گزار ہاں کہ میݙا میسج، میݙا پیغام میݙے علاقے دے، میݙے وسیب تک تے سارے جتنے لوگیں تک، اے سوشل میڈیا دا دور ہے تے نہ صرف پاکستان تک بلکہ جتھاں وی ساݙے وسیب دے لوگ دور دراز پوری دنیا وچ راہندے پئن، کم کریندے پئن تے انہیں تک وی ساݙی آواز پہنچسی، ساݙی میسج پہنچسی تے میں تہاݙا، تہاݙے چینل دا شکریہ ادا کرینا۔ جوبلی دی جہاں تک ڳالھ ہے، جوبلی فیملی تکافل ایں ٹائم پاکستان دا ہک ٹاپ برانڈ ہے۔ اگر ہک چھوٹے ٻال کنے گھن کے اڄ ہر بندہ جوبلی دے ناں کنے، جوبلی کنے واقف ہے کہ جوبلی کیا ہے۔ تکافل دی جہاں تک ڳالھ آئی، تکافل جیڑھا ہے، اے ہک نواں کانسیپٹ ہے جیڑھا کہ پوری دنیا وچ 1979 کنے، سوڈان کنے ہک سسٹم شروع تھیا۔ بیسیکلی تکافل کیا ہے؟ تکافل دا مطلب ہے کفالت کرنا۔ تکافل is alternate of insurance. Insurance دا جائز حلال متبادل ہے کہ ہک فرد واحد ہے گھر دا کماوݨ والا، چاہے او 30,000 کمیندے منتھلی، چاہے او 50,000 روپے کمیندے، اوندی کمائی دی وجہ نال اوندی پوری فیملی، اوندا گھر چلدا پئے، جیندے نال او اپݨی فیملی دی ضروریات تے روزمرہ کوں پورا کریندے۔ اگر خدا نہ خواستہ کہیں وی حادثے دی صورت وچ، کہیں وی ناگہانی آفات دی صورت وچ او بندہ جیڑھا 30,000 کمیندا یا 3 لکھ روپیہ کمیندا، او اگر ہیں دنیا وچ نہیں رہ ڳیا تے ہک تے صرف ہوں انسان دی جیڑھی تلافی ہے، او کوئی وی دنیا دی طاقت ماسوائے اللہ پاک دی ذات تے پورا نہیں کر سڳدا۔ لیکن اساں تکافل سسٹم دے تھرو انہیں the family دی ہک معاشی پلاننگ کریندے ہاں کہ اساں انہیں دی کفالت دی ذمہ داری اپݨے تھرو گھندے ہاں، اپݨے ادارے دے تھرو گھندے ہاں۔ ایندی تمام تر جیڑھی وی انویسٹمنٹ ہے، ایندا جیڑھا طریقہ کار ہے، او ساݙے شریعہ، ہک مستند شریعہ بورڈ ہے، اوندی زیر نگرانی اے پورا نظام چلدے۔ ایکوں وکالہ اور وقف دی بنیاد دے اتے اساں قائم کیتا ہویا ہک پول ہے، جیندے وچ تمام عوام الناس پاکستان دے او اپݨا کنٹریبیوشن، اپݨا پیسہ جمع کریندن۔ اگر خدا نہ خواستہ انہیں دے نال کوئی وی اے مسئلہ تھیندے، اساں اوکوں، انہیں the family دی معاشی کفالت کریندے ہاں ہوں پول دے تھرو، اور باقی جیڑھا پیسہ بچدے اوکوں اساں انویسٹمنٹ وچ لیندے ہاں۔ شرعی جیڑھے ساݙے ماہرین ہن، انہیں دی اجازت نامے نال، شرعی مشیریں دی معاونت دے نال، اور اساں انہیں کنے، انہیں کوں جائز پروفٹ اساں پرووائیڈ کریندے ہاں۔ ماشاءاللہ، ضیاء چوہدری صاحب، تساں بہت سوہݨیاں ڳالھیں کیتن کہ لوکیں the concept clear کیتے۔ اللہ کریسی کہ مزید وی لوگ جیڑھے نا، او جیڑھے ہک دماغ وچ سود والا سسٹم بݨے کھڑے، ہݨ تساں فرق ݙسایا کہ سود کیا ہوندے۔ سود ہک فکس رقم دا ناں ہے تے باقی جیڑھا تکافل، جوبلی تکافل ہے، اوندے وچ جیڑھے نا نفع نقصان دی بنیاد دے اتے جیڑھا نا اے چلدا رہ ویندے، شیئر لوگ گھندن۔ جی، بالکل۔ تے تساں نویں لوگیں دے واسطے ݙسیسو ساکوں کہ اپݨا نویں لوگ جیڑھے نا دے حوالے نال، کیریئر دے حوالے نال، اپݨے مستقبل دے حوالے نال جوبلی جیڑھا ہے، او کیا اپݨا کردار ادا کریندا ہے؟ لیکن میڈم، ڳالھ ہے کہ پاکستان دے وچ بڑا ہک نعرہ اساں لوگ سݨدے ہیں، لیندن کہ بے روزگاری بہت زیادہ ہے، لوگیں کوں جابز نہیں ملدی۔ میں تہاکوں ݙساوݨ چاہواں، اگر کوئی فرد، کوئی پڑھیا لکھیا نوجوان، میل، فیمیل، اگر اوندے وچ اوندے کوئی کجھ کرݨ دی او جذبہ رکھیندے، طاقت رکھیندے، حوصلہ رکھیندے، تے میں ایں تہاݙے چینل دے تھرو انہیں کوں ہک پیغام ݙیوݨ چاہنداں، میسج ݙیوݨ چاہنداں آن بیہاف آف جوبلی فیملی تکافل کہ جوبلی فیملی تکافل ہک واحد ایسا پلیٹ فارم ہے پاکستان دے وچ جیڑھا لوگیں کوں ہک بہترین روزگار دا مواقع پرووائیڈ کریندے کہ تساں آؤ، ساݙی ہی ٹیم دا حصہ بݨو، ساݙی ہی ٹیم دا حصہ بݨ کے ساݙا جیڑھا تکافل the message ہے، اے روزانہ دی بنیاد تے ترائے کنے چار لوگیں کوں ونڄ کے تساں اے ساݙا پیغام ݙیو۔ اے ہک ایسا کم ہے کہ جیندے وچ انہیں دی معاشی کفالت وی تھیندی پئی ہوسی، انہیں کوں ہک انکم وی آندی ہے جائز طریقے نال، پلس لوگیں دے، جیڑھا معاشرہ ہے ساݙا، ساݙی سوسائٹی دے وچ او لڑکا یا او لڑکی ہک بڑا اہم رول ادا کریندن کہ لوگیں کوں او ذمہ دار بݨاوݨ واسطے انہیں دے ڈور تے، انہیں دے گھر ونڄ کے دستک ݙیندن، انہیں کوں ݙسیندن کہ تہاݙی پرائیورٹیز کیا ہن۔ ساݙے ملک دے وچ انشورنس دا ناں آوے تے اساں لوگ اوکوں بڑا غلط او کریندے ہاں، کیونکہ اویئرنیس دی کمی ہے۔ لوگیں کوں پتہ کینی کہ ایندے وچ بیسیکلی ساݙا فائدہ کیا ہے۔ تے بہترین اساں موقع ݙیندے ہاں، پرماننٹ جابز ہن ساݙے کنے، ٻہوں زیادہ اگر کوئی اچھے لوگ محنت کریندے ہن تے انہیں کوں انہیں دی محنت دا جائز صلہ پرووائیڈ کیتا ویندے، انہیں کوں بیرون ملک ونڄݨ دے چانس ݙتے ویندن۔ ٻی ٻہوں ساری چیزاں ہن جیڑھیاں کہ اساں کیریئر دے حوالے نال انہیں ٻالیں دا خیال کریندے ہیں۔ جی ماشاءاللہ، ضیاء چوہدری صاحب جیڑھے کہ ریجنل سیلز ہیڈ جوبلی تکافل دے جناب کوں لیڈ کریندے پئن، تے انہاں دے تساں سوہݨے سوہݨے ڳالھیں سݨے وے۔ یقیناً ناظرین تساں محظوظ تھئے ہوسو اور تہاکوں ڈھیر ساری انفارمیشن۔ تے جناب اپݨے ٻالیں کوں تحفظ ݙیوݨ واسطے شادی دے حوالے نال، تعلیم دے حوالے نال، ٹھیک ہے نا، تے انہاں دے اڳوں دے بزنس they حوالے نال تساں جوبلی تکافل کوں جیڑھا نا جوائن کر گھنسو تاں یقیناً تساݙی زندگی سکھی تھی ویسی، کیونکہ اساں بغیر پلاننگ دے ہمیشہ کم کیتے اور جیندی وجہ کوں اساں مسائل دا شکار ہیسے۔ یعنی او لوگ جنہیں کوں کوئی وی ایں پاکستان دے وچ جاب دا، انہیں چیزیں دا حصہ نہیں بݨیندا، اساں ہنیں دے واسطے وی ہک ایکسٹرا کم کیتے۔ ایندا کریڈٹ ساݙے ایچ آر ہیڈ محمد منور خلیل صاحب، جوبلی فیملی تکافل دی ہائر مینجمنٹ، جاوید احمد صاحب ساݙے منیجنگ ڈائریکٹر ہن، تے انہیں نے بڑا انیشیٹو گھدے کہ اساں ہر لیول اتے ونڄ تے، واحد ہک پاکستان the company ہے جیڑھی کہ ڈفرنٹ کم کریندی ہے اور ہمیشہ لوگیں دی فلاح و بہبود واسطے اڳوں اڳوں ہوندی ہے۔ جی ناظرین، تساں جوبلی تکافل دے جناب ضیاء چوہدری صاحب ریجنل سیلز ہیڈ دی ڳالھیں سݨے وے۔ انشاءاللہ امید رکھندوں کہ تساں اپݨے ٻالیں دے تحفظ واسطے جیڑھا ہے نا، اپݨے فیوچر واسطے، اپݨے ٻالیں دے فیوچر واسطے ضرور جوبلی تکافل دا پلان گھنسو اور ہیندے اتے جیڑھا ہے نا اپݨے آپ کوں خوشحال وی کریسو۔ تے ہیندے نال میکوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔